السلام عليك يا سيدنا حمزة رضي الله عنه. السلام عليك يا عم رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم يا أهل أحد. السلام عليكم يا شهداء. السلام عليكم يا سعداء. السلام عليكم يا أبرار. السلام عليكم يا من واصيتم رسول الله صلى الله عليه وسلم ونصرتموه وقمتم معه وسعدتم بالقرب منه وبالإسلام. أسد الله من أسد الله ما أدراك من أسد الله أسد في 7 سماوات عند الله لله در حمزة الكرار أسد الله مبارزا أسودا عدوا لله يا حبيبنا حمزة جئنا قاصدين للشفاعة وللضراعة وللسلام عليكم حتى تدخلوا بنا على رسول الله صلى الله عليه وآله وسلم يتولى فيها قضاء حاجاتنا وتطهير قلوبنا وصلاحها وبعدنا عن الرذائل والدنايا وإقامتنا في مقام العمل بما أتى به صلى الله عليه وآله وسلم والرسوخ على ذلك والقيام بالشعائر الكبيرة والقيام بما كان عليه رجال القيامة ممن اهتم بذلك الأمر وقام به حتى ظهرت له كواشف الأمور مجلية أمام قلبي فشاهدوها عيانا. അള്ളാഹുവേ, നീ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇവിടുത്തെ തിരുഹളറത്തിൽ വന്ന് ഞങ്ങൾ ചോദിക്കുന്നു, ഇവിടുന്ന് ഉയർത്തിയ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്ന്റെ ഖാദിമീങ്ങളാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, ഹജ്ജ് മുന്നിലുള്ള ഹജ്ജിൻ്റെ മാസമാണല്ലോ റബ്ബേ. പ്രതിസന്ധികളെ തീർക്കണേ അള്ളാഹ്. എല്ലാ വിഷമങ്ങളിൽ നിന്ന് സലാമത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഖൈറ് നൽകണേ അള്ളാഹ്. അവിടുത്തെ ദീനനുസരിച്ച് ജീവിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. പടച്ചോനെ, സ്വീകരിക്കണേ അള്ളാഹ്. വെറുതെ ആക്കല്ല റബ്ബേ. അള്ളാഹ്, ഈ വർഷം ഞങ്ങൾ അറഫയിലും മിനയിലും മുസ്ദലിഫിൽ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഇന്ത്യയിൽ നിന്നുള്ള സർവ്വ ഹജ്ജാജിമാർ ഈ വർഷം ഉദ്ദേശിച്ച സർവ്വരെ എത്തിക്കണം റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹ്, ഈ വോയിസുകൾ കേൾക്കുന്ന കാണുന്ന എല്ലാവരെയും മണ്ണിലെത്തിക്കണം റഹ്മാനെ. ആമീൻ.